ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلار! 11 ئاينىڭ سۇلتانى بولغان مۇبارەك رامىزان ئايىنى ئاخىرلاشتۇرۇپ، روزا ھېيتنى كۈتۈۋالماقتىمىز. ئەمما روزا ھېيتىمىزغا مۇبارەك بولسۇن دېيىشكە تىلىمىز بارمايدۇ. چۈنكى بۇ يىلقى روزا ھېيت جاھان ئەھلى خىتاي ۋاباسىنىڭ ئېغىر تەھدىتىگە دۇچار بولغان بىر زامانغا توغرا كەلدى. ئەھلى مۇسۇلمانلار روزا ھېيت نامازلىرىنى ئازادىچىلىك، خاتىرجەملىك ئىچىدە مېچىتلەردە بىرگە ئوقۇش، ھېيت پەسى قىلىش پۇرسىتىگە نائىل بولالمايدىغان قاباھەتلىك بىر ۋاقىتقا توغرا كەلمەكتىمىز. ھەممىدىنمۇ يامىنى، پۈتۈن دۇنيا خىتاي ۋىرۇسىنىڭ ئازابىنى تارتىۋاتقان بۈگۈنكى كۈندە بىز ئۇيغۇرلار ئۇنىڭغا قوشۇلۇپ، ئاسارەتنىڭ، ئىرقىي قىرغىنچىلىقنىڭ، مەدەنىيەت قىرغىنچىلىقىنىڭ، ئىنسانلىق پاجىئەسىنىڭ ئەڭ ئېغىر دەردلىرىنى تارتماقتىمىز. ۋەتەندىكى مەزلۇم خەلقىمىز زىندانلاردا، جازا لاگېرلىرىدا، يىغىۋېلىش ئورۇنلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنماقتا. ئۈستى ئوچۇق تۈرمىلەردە قۇلدىن بەتەر زۇلۇمغا ئۇچراۋاتقان بولسا، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار مۇساپىرلىقنىڭ دەرد-ئەلەملىرىگە، جۇدالىقنىڭ ھەسرەتلىرىگە يولۇقماقتىمىز. شۇنداقتىمۇ، روزا ھېيت مۇناسىۋىتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇنىڭ پۈتۈن رەھبەرلىرىگە ۋاكالىتەن، تەشكىلاتلىرىمىزغا ۋاكالىتەن خەلقىمىزگە ھېيتلىق سالام يوللاشنى، ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى بارلىق ۋەتەنداشلىرىمىزنىڭ ھېيتىگە خەيرلەر تىلەشنى لايىق كۆردۈم. بېشىمىزغا كېلىۋاتقان بۇ ئېغىر پاجىئەلەر بىزگە ئەلۋەتتە باقىۋەندە ئەمەس. خەلقىمىزنىڭ مۇستەقىللىق، ئەركىنلىكنىڭ ھۇزۇرىنى سۈرىدىغان دەۋرنىڭ پات پۇرسەتتە نېسىپ بولىدىغانلىقىغا ئىشەنچىمىز كامىل. پۈتۈن ۋەتەنداشلىرىمىزنىڭ چۈشكۈنلۈكتىن ئۇزاق تۇرۇپ، ئۈمىدلىك، ئىرادىلىك ياشىشىغا قادىر بولۇشىنى جانابى ئاللاھتىن تىلەيمەن. ھېيتىمىزغا مۇبارەك بولسۇن!